بابا، جلديء ۾ سدوريء جي سار سنڀال جي ڪر. الائي ڪاڏي نه ڪاڏي هلي وئي آ تنهنجي اها سدوري ندوري. تون هيئن ڪر، پاڙي ۾ ڏسينس. سڄو ڳوٺ گهمي آئي آهيان، ڪاٿي نالو نشان ئي نه ٿس. ڪاٿي ڪئي ته نه ڇوريء الله تهار. توکي ته سدوري سان اجايو ساڙ آهي. نه بابا، ادي سدوريء جا ته لڇڻ ئي اهڙا آهن. ڪاٿي ڇڏيو اٿئي توهان کي ڪنڌ کڻڻ جهڙو. پٽ، بابا الله نيت ڏيندس، تون ڪو چانهه چوڪو ٺاهي ڏي، ڏاڍي ٻاڙ لڳي آهي. بابا ڇڏ چانهه کي، موسم خراب لڳو پيو آهي، وڃي ڳولي اچ ادي سدوريء کي، پوء وري ٻاهر به نه نڪري سگهنداسي. تون پرو کي فون ڪر، پاڻ ئي اهو ڳولي ايندس. مون ۾ هاڻي هلڻ جي سگهه ناهي. ان ڇوريء کي به نه موت کنيون ويٺو آهي، ڪاٿي صبر سان ته ويهي ئي نٿي. بابا سياڻا چئي ويا آهن ته تر جي گٿي سو چوٽون کائي. هيء به الائي ڪيترا ڌڪ کائيندي. بس بابا بس، مون کي فون ڏي ته ادا پروء کي فون ڪيان. ادا! جيڏو تنهنجو نانء، ٻاجهه به اوڏي مڱيان. ري ٿنڀي، ري ٿوهين، تون ڇپر، تون ڇانء. ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀ ڪي. يا الله! مون کي انهن ظالمن کان بچاء، ظالمن کان بچاء. پڦڙا، ڀوتار گهرايو اٿئي. وريام، پاڻي ڍڪ ته پيار. مون صبح کان وٺي پاڻي جو هڪڙو ڍڪ به ناهي پيتو. تنهنجو ان پاڻي بند آ. جيسيتائين اهو سلطان ڪيس تون هٿ نٿو کڻي نه، تيستائين تنهنجو ان پاڻي کائڻ پيئڻ مڪمل بند آ. اڙي ظالم! منهنجو ڏوهه ڪهڙو آهي جو توهان مون تي ايترو ظلم ٿا ڪريو؟ تنهنجو پهريون ڏوهه اهو ئي آ جو تون پريهه جو پيء آهين. پوڙها تنهنجو ٻيو ڏوهه اهو آ جو رئيس جي دل پرهه تي اچي وئي آ. ڏس، منهنجي لڱن ۾ ساهه ڪونهي. مان اٿي به نٿو سگهان، هلي به نٿو سگهان. هلين ٿو يا ڏيانء چيلهه وارا ٻه ٽي اهڙا چهبڪ. رئيس تنهنجو نوڪر آ جو تنهنجو انتظار ڪندو. اٿ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.